دی قبر تے ٻیٹھا ہے تے جیڑھا ویݨ کیتس، اجازت ہووے تاں سݨاواں۔ روندا ٻیٹھا ہے۔ رو عابد قبر معصومہ تے، ایہو ویݨ کیتا ولے ویندے ہیں۔ اٹھی مل گھن قید ہن سڄݨ تیݙے، تھی قیدوں رہا ولے ویندے ہیں۔ جݙاں سجاد آکھا معصومہ اٹھی ݙیکھ، ساݙیاں قیداں چھٹ ڳئیاں، اساں ولے ویندے آئے ہاں۔ آہدی اے سجاد رہسو جو سہی، میں ساریاں کوں ملساں۔ سید آہدا بھیݨ اساں رہݨا نہیں، اساں لڳا ونڄݨا آ۔ آہدی اے سجاد ایݙی جلدی آوی، وت میݙی قبر تے کیوں آیا ویں؟ سید آہدا بھیݨ رنجی جو تھینی، میݙی مجبوری ہے۔ آہدی اے سجاد توں مجبوری ݙس، میں تاں مجبوریاں دا گلہ ہی کݙاں نہیں ݙتا۔ سید آہدا بھیݨ اڄ 6 صفر، ٹھیک 14 ݙیہاڑاں بعد تیݙیاں پھپھیاں تیݙے بابے دا چہلم مناوݨا ہے۔ میݙی سیݨ دی قبر ہل ڳئی ہے۔ آہدی اے سجاد ہݨ پک لڳا جو بھیݨیں کوں بھرا کتنے پیارے ہوندے۔ او وی بھیݨ جیڑھی سال دے بعد ولی ویندی ہے۔ بسم اللہ، لکھ دفعہ۔ آہدی اے میکوں ݙسا، میݙا چہلم کݙاں منائی؟ آہدی اے سجاد، قیداں جو چھٹ ڳئیاں نی، میکوں ݙسا، لٹ کربلا دی ملی یا کوئی نہ؟ کوئی شے سجاد کھول کے بھیݨ دی قبر تے رکھی ہے۔ ویݨ کر کے آہدا ہے، اٹھی ݙیکھ زنجیر لاہایاں، تیݙے در میں شمر توں چایاں، ہک واری زخمی کناں وچ در پا ݙکھلا ولے ویندے ہیں۔ جݙاں سجاد آکھا تیݙے در چا گھن آیاں، اٹھی ݙیکھ تے اپݨی امانت سنبھال۔ رنی اے میݙی سیݨ، ویݨ کر کے آہدی اے، نہ در منگدی نہ رکھ چادر، جے پھردا ہیں احسان چا کر، میݙی قبر تے چاچے غازی دا توں